애기열에. آج اتنا ہی مجھے کرنا ہے، میں چیٹی ہوں، میں کون سا کال ہوں. میکم ٹھیک ہے؟ اچھا اچھا یار پانی دے دے تینوں تیرے یار دو گلاس تے دادے دا واسطہ او تیری بہن نو میری بہن کو آئی تیری اور کی ہوئے اچھا گلاس تے یار نا سی دو میرے بندا مارتا گلاس کیا سی یار اتنا سین گرم چاہیے تھا او تے ٹٹو او ٹٹو اچھا کی ہوا ہے اندر دے تینوں ٹٹو ہوا ہے آں نہ پوچھ تھار جائے نا پی سکتے کیا سیٹیاں مارے جا رہے ہو لائن مار رہے ہو
आपको मंदिर लोग बनाते हुए हैं। देखो तो इंद्रम क्या है, जो कि इन्ना निश्चित है। पहली एंट्री ये देखो जी, ऐसे ट्रस्ट चूरन चाट नहीं के लिए टेंशन नहीं, मुझे तो बिल्कुल ही नहीं है ना फ्रेंड। मत कर इतना गरूर, सूरत पे हसीना